Bismillahirrahmanirrahim. Assalamualaikum warahmatullahi wabarakatuhu. Pak sallallahu alaihi wa sahbihi wa barik wa sallim. Dosto, aaj ki is video mein hum aapko batane ja rahe hain 12 imamon ke namon ke bare mein. To chaliye video ka aagaaz karte hain. Hazrat Imam Ali ibn Abi Talib alaihi salam, حضرت امام حسن ابن علی علیہ السلام, حضرت امام حسین ابن علی علیہ السلام, حضرت امام زین العابدین علیہ السلام, حضرت امام محمد باقر علیہ السلام, حضرت امام جعفر صادق علیہ السلام, حضرت امام موسیٰ کاظم علیہ السلام, حضرت امام علی رضا علیہ السلام, حضرت امام محمد تقی علیہ السلام, حضرت امام علی نقی علیہ السلام, حضرت امام حسن عسکری علیہ السلام, دلاس امام حضرت امام مہدی آخر الزمان علیہ السلام. میرے حسین تجھے سلام, میرے حسین تجھے سلام, السلام.